گھنوں تے آپ دی پیدائش 1757 شاہی محل ملتان دی ہے۔ ظاہر ہے اتھاؤں دی پیدائش، ڄم پل اور اتھاؤں دے وسیبی ہن، ات واسطے اساں انہاں کوں سن آف سائل اور انہاں کوں اپݨا ہیرو آہدے ہیں، کیونکہ کئی دوست اعتراض کریندن۔ ایں دفعہ وی ڈھیر سارے دوست ساݙے اپݨے سرائیکسٹیں اعتراض کیتے، لیکن کیونکہ او سن آف سائل ہن اور ساݙا اے پورے ساݙے دانشوریں دا جیڑھا فارمولا ہے کہ جیندا اتھاں ڄم پل ہے، او سن آف سائل ہے، او ہیں دھرتی دا وارث ہے۔ اس واسطے مظفر خان جئیں پورے ملتان واسطے، ملتان دے حدود ساݙے دھریجہ صاحب تہاکوں ݙسیسن، جیڑھی ڈیرہ اسماعیل خان کنوں گھن کوٹ مٹھݨ تک اور ساہیوال تک ہوندی ہئی، اوندے والی ہوندے ہن۔ 13 سال دی عمر وچ انہیں مظفر گڑھ the control سنبھالیا اور ایں خان گڑھ قلعے دا، اور آپ دی جیڑھی تربیت ہے، او حافظ جمال اللہ ملتانی نے کیتی ہے، اور انہیں کنوں شروع کنوں ہی شوق ہوندا ہا انہیں بزرگیں دی محفلیں وچ شعر و شاعری دے حوالے نال۔ ات واسطے جنلے انہیں دا دور آئے، 1777 وچ جو حاکم ملتان بݨین، تے اتھاں کر ہنر منداں دا اتھاں کر دیرہ تھی ڳئے۔ شعر و شاعری دے حوالے نال ایاں جتنی وی دستکار لوگ ہن، ہنر مند لوگ ہن، جتنی وی وݙے وݙے اتھاں کر صنعت و حرفت دے حوالے نال انہیں ٻہوں وݙی ترقی کیتی۔ اور آپ دے اٹھ پتر ہن، تے اٹھ وچوں پنج پتر اور ہک دھی صبیحہ بی بی شہید تھئے۔ تے باقی وݙا پتر سرفراز خان اور چھوٹا جیڑھا 3 سال دا ہئی تقریباً امیر باز خان، انہیں کوں انہیں یرغمال اپݨا قید کر تے لاہور گھن ڳئے۔ میں ہݨ تخت لاہور دی اصطلاح۔ جی ہاں، تخت لاہور دی اصطلاح ویسے تے آہدن دیوان مول راج دے حوالے نال جنجلے ہوں کوں جو کیتا نے ہوں والے اوندی ماں آکھیا جو اساں قیدی تخت لاہور دے۔ باقی دوست ڳالھ کریسن۔ سائیں ساجد نذیر کھرل صاحب ڳالھ کریسن ایں حوالے نال، 2 جون دے حوالے نال اور شوکت مغل صاحب دے حوالے نال، ساݙے مرکزی رہنما ساجد نذیر کھرل صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سینئر دوستیں دے سامݨے میݙے واسطے تاں بڑی مشکل ہے پئی، کوئی کمی کوتاہی تھی ونڄے تاں میں معذرت چاہنا ایڈوانس۔ ساکوں تاں یقین کریسو کہ بڑا نااہلی ہے ساݙی کہ ساکوں تاں اپݨے ہیرو کوں اساں بھلا ݙتے، شہید نواب مظفر خان صاحب کوں، ایویں ہی میݙے اپݨے بزرگ شہید رائے احمد خان کھرل کوں۔ او ہک بدقسمتی ہو کہ سازش دے تحت ساکوں نوجوانوں کوں مطلب پیچھا کیتا ڳئے کہ انہاں دی تاریخ نہ پڑھن۔ اے تاریخ جیڑھی ہے او جذبہ ہے اپݨے حقوق دی بلندی واسطے، اپݨے حقوق دی جنگ لڑݨ واسطے۔ ایں وجہ نال ہی ساکوں محروم رکھا ڳئے، ساݙے نوجوان دے جذبہ گھٹ ہے۔ تاں اساں سب کوں پہلے شہید نواب مظفر خان کوں خراج عقیدت پیش کرینے، انہاں دی جرات کوں سلام پیش کرینے، صد سلام کہ الفاظ ہی نہیں کہ اساں انہاں کوں کیویں سلام پیش کروں۔ اور میں اپݨے بزرگ شہید رائے احمد خان کھرل کوں وی سلام پیش کریساں۔ اور اوں توں پہلے محترم رانا فراز نون صاحب دی قیادت دے وچ وی اتھاں تقریب منعقد تھئی ہے، سئیں ہوݨی موجود ہن پئے۔ اور اڄ شہید نواب مظفر خان شہید کوں یاد کر کے وی انہاں نے ہک بڑا تاریخی کردار ادا کیتے۔ انہاں دا فرزند اور اساں سارے، ساݙے ذمے ہک ڈیوٹی ہے کہ اساں اپݨے شہیدیں کوں، جیڑھے وی شہید ہن پئے ساݙے علاقے دے، وسیب دے، جنہاں نے اپݨے حقوق واسطے، اپݨی پسی ہوئی عوام واسطے جدوجہد کیتی ہے، اور اساں انہاں کوں خراج عقیدت پیش کروں۔ اور میں ہک گزارش کریساں اپݨے نوجوان بھائیاں کولوں، بزرگاں کولوں کہ ساکوں انہاں شہید جیسا جذبہ جیڑھا ساݙے اندر، اپݨے اندر گھن کے آوݨا پوسی، تاں ول صبح جیڑھا نا اساں گھن کے رہسوں، ورنہ اگر ایویں ڳالھیں کریندے رہسوں تاں ول ناممکن ہے پیا کہ ول تاں صبح ملݨا ہی نہیں۔ تاں میری آخری ہے کہ میں شوکت مغل صاحب ساݙے جماعت دے اور ساݙے سرائیکی وسیب وچ بہت زیادہ انہاں نے کم کیتے۔ سرائیکی کونسل وچ چیئرمین ہن ماشاءاللہ، اور ہک جگہ اڄ میں پوسٹ پڑھی، مفکر سرائیکستان ݙتا ڳیا۔ میرے کوں بڑا خوشی تھئی ہے کہ ہک مفکر پاکستان ڈاکٹر علامہ اقبال صاحب ہن اور مفکر سرائیکستان جنہاں نے فکر مطلب پیدا کیتی، عوام نے جذبہ پیدا کیتے کہ انہاں دا، اساں انہاں کوں وی انشاءاللہ یاد رکھسوں، کیونکہ انہاں میرے خیال اڄ پہلی برسی ہے پئی شوکت مغل صاحب دی۔ انشاءاللہ، انشاءاللہ اساں اپݨے شہید نواب مظفر کوں وی یاد رکھسوں، شوکت مغل صاحب کوں، جیڑھے سارے شہید جیڑھے پارٹی دے وچ کم کریندے رہ ڳئے، سرائیکی کاز تے کم کیتے، سرائیکی کاز تے جنہاں نے کم کیتے، اساں انہاں کوں انشاءاللہ نہ بھلسوں۔ جیڑھا جذبہ انشاءاللہ انہاں دا آہے، انشاءاللہ اساں اپݨے اندر گھن کے آسوں اور سرائیکی صوبہ ہر صورت گھن کے رہسوں انشاءاللہ۔ انشاءاللہ۔ شکریہ سر، thank you. آ دیس عرب دیاں چالیں، خوش تریں خوب خصالیں، ڳیاں وسر وطن دیاں ڳالھیں، کیا خویش قبیلے سکے آ پہنتم جیندے مکے۔ ہن پتھر سیج پھلاں دی، ہے دھوڑی تولے گلاں دی، شب باد صبا من بھاندی، تا صبح جھلیندی پکھے آ پہنتم جیندے مکے۔ ہے ملک مقدس نوری، ہے جنت حور قصوری، بن عاشق پاک حضوری، ٻیا کوݨ قدم اتھ رکھے۔ او کیوں وسرن یار دے دیرے، تھیاں اکھیاں رو رو ٻیرے، دم جیندے کرسوں پھیرے، یا لݙ ٻہسوں آ پکے۔ آخری شعر چھوڑ تے۔ ہے سخت شدید آزاری۔ خواجہ فرید سئیں مدینے کوں واپس آئے، مونجھے تھئے، کیا لکھدن؟ ہے سخت شدید آزاری، کرے کوݨ فرید دی کاری، تھئے تنلے نالے جاری، دل سوزوں بھڄ بھڄ پکے، آ پہنتم جیندے مکے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تے کیا ہک خوبصورت شعر لکھے شاعر نے کہ کس طرح شوکت مغل کی خوبیوں کا ہو شمار، کس طرح شوکت مغل کی خوبیوں کا ہو شمار، اس کی ہر تحریر ہے علم و ادب کا شاہکار۔ اور انہیں اپݨی زندگی وقف کر ݙتی سرائیکی واسطے، سرائیکی کاز واسطے، تحریر واسطے۔ 60 کتاباں لکھݨ کوئی مذاق نہیں۔ اڄ اساں ݙو کتاباں نہیں سے پڑھ سڳدے۔ اڄ ساݙی کمزوری کہ اساں تحریک دے ساتھی تھی تے ݙو کتاباں نہیں سے پڑھ سڳدے، اور انہیں 60 کتاباں تحریر کیتن ہر حوالے نال۔ میں گزارش کریساں سائیں مستنصر ایڈووکیٹ صاحب خانیوال توں تشریف گھن آئن، ڳالھ کریسن ایں حوالے نال۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں میں شکر گزار ہاں چیئرمین ایس ڈی پی صاحب رانا فراز نون صاحب دا، صوبائی صدر نعیم احمد خان ڈاہ صاحب دا، کہ انہاں نے ایں موقع دے اُتے سیمینار دا انعقاد کیتے۔ دوستو، اے ٻہوں وݙی ڳالھ ہے کہ ساݙے ہیرو دی یاد دے وچ انہاں نے سیمینار منعقد کیتے۔ ساکوں وی پتہ لڳیا، ساݙی عمر وی تقریباً 50 دے لگ بھگ ہے، لیکن ایں بارے چ اتنا علم کوئی نہ ہئی جتنا اڄ اے سݨ کے، ݙیکھ کے ساکوں پتہ لڳے۔ ظہور احمد دھریجہ صاحب دی طرفوں وی اے جیڑھے حاکم لوگ ہن، صاف ظاہر انہاں تے لابیاں کم کریندن۔ انہاں نے رنجیت سنگھ دا مجسمہ تاں لا ݙتے، اور ساکوں انہاں مجسمے توں پتہ لڳدے کہ انہیں اتھے راج کیتے، لیکن راج کیتا کیویں؟ ساݙے ہک ہیرو کوں شہید کر کے۔ لیکن اے ڳالھ یعنی کہ ساکوں اتھے آ کے پتہ لڳی ہے کہ انہیں رنجیت سنگھ نے ساݙے ہیرو کوں شہید کر کے قبضہ گھدے، اور ساݙی حکومتاں دی نااہلی ݙیکھ گھنو کہ ساݙے جیڑھے مسلماناں دے قاتل ہن، جیڑھے شہید کر کے ساݙے تے قبضہ کریندن، انہاں واسطے تاں بارڈر وی کھل ویندے، اور اوندے بعد انہاں دی یعنی کہ جیڑھی زیارت گاہواں ہن، میں نہیں آہدا انہاں نہ کیتا ونڄے، لیکن اتھے خرچ کیتا ویندے، لیکن ساݙے واسطے ساݙی درباراں بند کیتیاں ویندن۔ نواب مظفر خان دا دربار، میں اتھے ہی اپݨا ہاسٹل چ رہیا اتھے، میکوں پتہ ہئی، لیکن او ہک مزار نہیں ہے، او ایویں جسٹ ہک برآمدہ جو اُتے پایا ہوئے، ایویں نا سائیں؟ لیکن کرتارپور ونڄ کے ݙیکھو، سکھاں دے مزاراں تے اُتے، سکھاں دی یعنی کہ جیڑھے عبادت گاہواں ہن، اتھے اتنا خرچ کیتا ڳئے۔ تے ساری حکومتاں جیڑھیاں ہن، لولی پاپ ݙے کے ݙوجھا ساݙے اُتے کردار کشی تھیندی ویندی ہے۔ ساݙے یعنی کہ معاشرے کوں، ساݙی یعنی کہ ثقافت کوں تباہ کیتا ویندا پئے، انہاں دی ثقافت کوں اُتے چڑھایا ویندا پئے۔ ایہا یہودی لابی دا کم ہے، ایہا ساݙی حکومتاں دا کم ہے۔ اور اڄ دے نہیں، اے نہیں آکھو کہ عمران حکومت تے تاں تھیندا پئے۔ شروع لا توں، جݙݨ توں پاکستان آزاد تھئے، ساݙی ثقافت کوں تباہ کیتا ویندا پئے، دبایا ویندا پئے اور انہاں دی ثقافت کوں اُتے کیتا ویندا پئے۔ تاں میرے دوستو، ساکوں آواز اٹھاوݨی پوسی اپݨے ہیروآں واسطے۔ ایہو جیہے ݙینہہ منا کے جیڑھے وی یعنی کہ کہیں ثقافت دے ہیرو ہن، انہاں دے ݙینہہ منا کے ساکوں یاد تازہ کیتی ویسی تے اے ݙینہہ مناوݨے چاہیدن۔ تے وت دوبارہ میں شکر گزار ہاں ظہور احمد دھریجہ صاحب دا، جنہاں اے علم ݙتا ساکوں تے جنہاں اے سیمینار منعقد کیتا، انہاں دا وی شکر گزار ہاں۔ ایسے سیمینار تھیوݨے چاہیدن۔ انشاءاللہ تعالیٰ آئندہ وی ایس ڈی پی دی قیادت وچ اساں وی ایہو جیہے سیمینار کر کے انشاءاللہ تعالیٰ اپݨی عوام کوں شعور ݙیسوں کہ اے اصل سرائیکی صرف زبان نہیں ہے، ہک سرائیکی صوبہ ہے، سرائیکی علاقہ ہے۔ اساں اپݨی پہچاݨ چاہنے ہیں، اساں اپݨی پہچاݨ کر کے اپݨا علیحدہ صوبہ، اپݨا حق منگدے ہیں۔ کہیں دے حق تے ڈاکہ کوئی نہیں مریندے پئے۔ تے اللہ دے حکم نال انشاءاللہ تعالیٰ اگر اساں اے اپݨی کوشش جاری کیتی انہاں بزرگاں دے، اپݨے دوستاں دے، اپݨا قیادت دے وچ، انشاءاللہ تعالیٰ اساں اپݨا حق وی گھن گھنسوں تے اپݨا صوبہ وی علیحدہ کر گھنسوں انشاءاللہ۔ ضلع خانیوال دے جنرل سیکرٹری مستنصر باللہ ایڈووکیٹ صاحب، جیویں آہدے پئے ہن سئیں کہ سرائیکستان صرف صوبے دی تحریک نہیں، سرائیکستان شناخت دی تحریک ہے۔ اور اے تحریک شناخت کنوں شروع تھئی ہے۔ جینجھے ویلے سرائیکی کوں پنجابی دا لہجہ آکھیا ڳئے یا سرائیکی زبان کوں مسخ کیتا ڳئے، پچھے اے تحریک شروع تھئی ہے۔ پہلے ساݙی شناخت، پچھے ساݙا صوبہ۔ میں ہݨ گزارش کریساں سئیں سرائیکستان سٹوڈنٹ کونسل دے سابق رہنما جام انصر شبیر صاحب ایڈووکیٹ ڳالھ کریسن تہاݙے نال۔ جام انصر شبیر صاحب۔ جیویں کہ اڄ ساکوں پتہ ہے کہ نواب مظفر خان شہید دی برسی منائی ویندی پئی ہے اڄ۔ انہیں ہی دھرتی دی خاطر ملتان، اپݨے وسیب تے اپݨی دھرتی دی خاطر قربانی ݙے کے جان ݙتی ہے۔ اور ساݙے ہیرو نواب مظفر خان شہید صاحب ہی ہیرو ہن، نہ کہ رنجیت سنگھ۔ میں رنجیت سنگھ تے لعنت بھجیندا، او ساݙا کوئی ہیرو کینی۔ انہیں آ کے ساݙی دھرتی تے قبضہ کیتا، انہیں آ کے اتنا ظلم ڈھائے، اتنا کر خون خرابہ کیتا، جیڑھا آ کے ساݙی دھرتی، ساݙی کاز، ساݙی ثقافت کوں نقصان پہنچا ڳئے، اوکوں اساں ہیرو کیویں من سڳدوں؟ او بندہ جیڑھا ساݙی دھرتی دی خاطر لڑیے، قربانی ݙتس، اپݨے ٻال ذبح کروائن، آپ شہید تھئے، او ساݙا ہیرو ہے، نہ کہ رنجیت سنگھ ہے۔ باقی نعیم ڈھا صاحب تے سارے آہدن بھی عملی ورک ہووݨا چاہیدا ہے۔ ہک دفعہ، ݙو چار دفعہ پہلے وی ایویں محفل ہن تے میں اعلان کیتا ہم۔ سٹوڈنٹ دور توں میں ہی تحریک نال منسلک ہاں۔ سرائیکی کونسل دی بنیاد شاہ نواز بھائی تے میں رکھی بی زیڈ you دے اندر۔ ہوں توں بعد ہݨ میرا تعلق کچہری نال ہے تے میں پہلے وی اعلان کر چکا ہاں کہ ساݙے سرائیکی وسیب دا او بندہ یا او گھر یا او مظلوم جیڑھا فیس افورڈ نہیں کر سڳدا، ہوندے نال ظلم تھیندا پئے، او کھلم کھلا اعلان ہے، او چاہے ساݙے وسیب دے کہیں ایریے چ ہووے، اوندا کیس مفت لڑݨ واسطے میں تیار ہاں۔ اے اعلان صرف سرائیکی واسطے نہیں، ساݙے رہݨ والے، ایں وسیب دے رہݨ والی ہر قوم واسطے، او چاہے پنجابی ہے، او راݨا ہے، راجپوت ہے، پٹھان ہے، ایں دھرتی دا واسی ہے، تو اوندے واسطے 24 گھنٹے دروازے کھلے۔ بہت بہت شکریہ۔ ثانی صاحب اور سرائیکستان ڈیموکریٹک پارٹی خواتین ونگ دی کرتا دھرتا محترمہ رافعہ ملک صاحب تشریف گھن آئن، اساں انہاں کوں ست بسم اللہ آہدے ہیں۔ اساں اپݨی دھرتی اتے کوئی رنجیت نہ ساہسوں۔ اساں اپݨی دھرتی اتے کوئی رنجیت نہ ساہسوں۔ ساݙے وݙکے دشمن دیس تے کئی کئی جھورے چاتن۔ جیویں جو جام صاحب ڳالھ کریندے پئے ہن کہ ساݙا ہیرو خان مظفر ہے، نہ کہ رنجیت۔ کوٹ ادو توں آئے ہوئے سرائیکستان یوتھ ونگ دے صدر ملک مبشر نون صاحب، میں ڳالھ چاہساں کہ او اپݨے ایں حوالے نال ڳالھ کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں ناچیز دا تمام سینئر قیادت کوں سلام۔ میں ایں قابل نہیں کہ ایں سٹیج دے اتے میکوں جناب ہن دی مہربانی ایں قابل سمجھے نے۔ میں تمام رنجیت سنگھ دے حامیاں کوں اے پیغام ݙیساں کہ مظفر خان سدوزئی شہید دے وارث زندہ ہن، مر نہیں ڳئے۔ اساں کہیں صورت وی رنجیت سنگھ دے پیروکاراں کوں قبول کائنا کریسوں۔ اساں اپݨے سینئر دوستاں دے نال، اپݨے رہنماواں دے نال رل کنے اتھوں رنجیت سنگھ دے پیروکاراں کوں بھڄیسوں، انشاءاللہ بھڄیسوں۔ اساں جیڑھا علم چاتے، ایکوں سٹݨا ہوں ویلے، بلکہ ایکوں سٹݨا نہیں، ایکوں اپݨی بلند رکھݨے اور اپݨی جیڑھا سارا سیکریٹریٹ ملتان، اساں ملتان گھنسوں، اوندے اتے لاوݨا ہے۔ انشاءاللہ اساں صوبہ وی سرائیکستان گھنݨا ہے، جنوبی پنجاب ساکوں بالکل منظور کائنی۔ مظفر خان سدوزئی، میں مظفر گڑھ ضلع دے نال تعلق رکھداں۔ میں اونکوں کیویں بھل سڳداں جیڑھا ساکوں اپݨی ہک شناخت ݙیوا ڳئے، اپݨی ہک پہچاݨ ݙیوا ڳئے؟ میں اونکوں بھل سڳداں؟ کݙاہیں نہیں بھل سڳدا۔ میں رنجیت سنگھ دے پیروکاراں کوں اے پیغام ݙینداں کہ او ݙیہاڑاں گزر ڳئن کہ تساں سمجھے کہ سرائیکی سم ڳئن، نہیں سم ڳئے۔ اساں جاڳدے ہیں اور انشاءاللہ تساں انتظار رکھو، تہاݙے ہݨ نندراں حرام تھی ویسن۔ انشاءاللہ اساں اپݨا حق ہݨ گھن کے رہسوں انشاءاللہ۔ بہت شکریہ، کمال۔ ماشاءاللہ سئیں، تہاݙے جذبیں کوں سلام۔ ایندے تے ݙو اہم واقعات جیڑھے 2 جون 1818 کوں تھئے ہن۔ سب توں پہلے تاں ہے کہ سقوط ملتان، فال آف ملتان، جیویں اساں سݨدوں نا فال آف ڈھاکہ، ٹھیک ہے نا، اے ایویں فال آف ملتان ہے۔ تے ایندے وچ 2 جون کوں غالباً سن 1800 کنوں سکھیں ملتان تے حملے کرݨ شروع کیتے، تقریباً 17 حملے کیتے۔ تاریخ دان وی آہدن، ایویں سئیں دھریجہ صاحب۔ تے 18ویں حملے اچ او ونڄ کے کامیاب تھئے۔ او وی او کئی او نظام ہئی جیڑھا او انڈیا دا حیدرآباد دکن، اوندا کہ توپاں وݙیاں گھن آئے تے ول ونڄ کے او کامیاب تھئے۔ ٹیکنالوجی ہوں ویلے اتنا ہوندی ہئی کہ تساں اے ݙیکھو کہ ملتان دے لوگ ہوں ویلے بہادر ہن، غیرت مند ہن، لڑاکے ہن، ہک مارشل ریس ہئی۔ جیویں اڄ کل پاکستان وچ ٹرم چلدی ہے نا سئیں، اے پنڈی والے مارشل ریس ہن، پٹھان مارشل ریس ہن، پنجاب دے لوگ مارشل ریس ہن، سندھی، بلوچ تے سرائیکی فارغ ہن، ٹھیک ہے نا۔ اوندے بعد ملتان تے حملہ تھیا، شہادتاں تھیاں۔ ملتان وچ تاریخ دان آہدن کہ گوݙے گوݙے جتنا ڳلیاں وچ، نالیں وچ خون وہندا رہ ڳیا، اتنی۔ اور ملتان صرف ہک دفعہ نہیں تھیا، ملتان کئی ہزار سالیں توں ایویں ظلم تھیندا ہے، کیونکہ مغربی ممالک دی اے دلی ݙو ونڄݨ دا ہک گزرگاہ رستہ ہئی۔ سکندر مقدونی آیا، محمد بن قاسم آیا، ہوندے کنوں پہلے ہے، بعد ہے، ٻہوں ہے، جتنے وی پٹھان ہے، جو وی ہے۔ تے ہݨ ملتان تے ڈھہہ ڳیا، اوندے بعد سکھیں دے مظالم تھی ڳئے۔ ساݙے وݙے آہدن بھئی، ہنیں دے وݙے انہیں کوں آہدے ہن، میݙے چاچے ہن ݙسیندے ہن کہ ساکوں ساݙے وݙے آ ڳئے بھئی اتھاں نا سکھیں اپݨی فوج رکھی ہوئی، میرا جتوئی ہے مظفر گڑھ وچ، کہ او جیڑھا نا چکیاں پسویندے ہن سارا ݙینہہ کہ ساݙی فوج واسطے اٹا بݨاؤ تے ٹیکس گھنݨے تے بدمعاشی کرݨی۔ تے اے تاں ہئی انہاں دے مظالم۔ ہݨ اے ہے کہ چلو سکھ ڳئے، انہاں دے بعد انگریز آئے، انگریز دے بعد 47 پاکستان بݨ ڳئے۔ ہݨ اساں جیویں آہدے نا اسرائیل دا مسئلہ ہے، اسرائیل دا ساکوں کھلم کھلا دا بھئی یہودی ہن، غیر مسلم ہن، انہاں تے قبضہ کیتی پئن۔ اساں کیندے ناں آکھوں بھئی ساݙے تے قبضہ کیتی پئن؟ اسلام دے ناں تے، مسلماناں دے راہ تے پنجابی اسٹیبلشمنٹ، بیوروکریسی، سیاستدان، عام پبلک پنجابی نا، او تاں وچارے اساں آلی کار مار کھاندے پئن۔ او ساݙے زمینیں تے آباد کاریاں کیتی پئن، قبضہ کیتی پئن۔ تساں ݙیکھو پہلے انہیں چولستان پکڑیے، سارے ریٹائر فوجی ہݨ حاضر سروس وی، ریاض پیرزادہ صاحب آکھے، میں آپ نہیں آہدا پیا، چولستان دے 66 لکھ ایکڑ اراضی تے قبضہ تھی ڳئے، محل کھسیج ڳئے۔ او بھئی تساں قبضہ کوئی تہاکوں مالک نعمت ملیا، بہاولپور تساں آزاد کرایا ہئی، کشمیر تہاݙے کول آزاد تھیندا نہیں۔ او حقا وٹ تساں چولستان مریندے وے، تھر مریندے وے، تھل اچ مریندے وے، بلوچستان وچ مریندے وے۔ تے اوں ویلا اݙو دے لوک پکڑے، اݙو لوک پکڑے، جیڑھے بیچارے انڈیا چ مہاجرین ہن، انہیں کوں زمیناں ملیاں کینی۔ انہیں دے ناں تے سئیں آباد کار آ کے زمیناں گھدی پئن، گھر گھدی پئن، او بیچارے اڄݨ تک 14 نمبر ملتان ونڄو، کافی فیملیز ہن جنہیں کوں گھر کینی ملے۔ اے 2 جون دے بعد چلو او تاں ڳئے، پاکستان بݨ ڳیا۔ پاکستان بݨن دے بعد جیویں ݙیکھو نا ریختہ، ریختہ توں اردو بݨی ہے، ماجھی توں پنجابی بݨی، ایویں 60 جیسا ملتانی توں سرائیکی رکھے۔ ہݨ سارے پاکستان دے لوکاں کوں سوائے سرائیکیاں دے تکلیف ہے، سئیں سرائیکی نہیں ملتانی ہے۔ او آخری ڳالھ مکدی سی، ٻیٹھ ہے تہاݙی زبان بݨی ہے۔ او وی بݨی ہے تاں ساݙی ہے، ساݙا مسئلہ تہاکوں کیا ہے؟ تساں اپݨا کم کرو۔ ہݨ اے انہیں اوکاڑہ کھا ڳئن، اوکاڑہ کھا ڳئن۔ یہ ناں تبدیل کیتا ڳئے، او مطلب ناں تبدیل کیتا کہ ماجھی سݙیندے ہن، پتہ نہیں کیا کیا سݙویندے ہن۔ اصل جیڑھا ملتان دے حدود ہن، اے اپݨا قصور تک ہن۔ قصور سوائے لاہور، گوجرانوالہ ڈویژن چھوڑ کے، منڈی بہاؤالدین تے پشاور توں ٹھٹھہ تک سرائیکی ہن۔ سندھ دی پٹی دے ایݙو سارے سرائیکی ہن۔ ہݨ پشاور چ جتنے وی، ہݨ تاں افغانی آباد کاری تھی ڳئی، بنوں وغیرہ اے علاقے کھسیج ڳن، افغانی آباد کاری تھی ڳئی ہے۔ ساݙے لوکیں کوں مطلب وانا تک، وانا، میں ہک پٹھاݨ کوں پچھیا اتھوں دے ڈیرہ اسماعیل خان، بھئی وانا کیا ہے؟ انہیں آکھیا وانا، ایندا ناں اصل ہے واݨا، واݨو، واݨو جتھاں پاݨی کھڑا رہوے، وانا تک سرائیکیں دی حدود ہن۔ لیکن کیا ہے، بس او مار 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 کے کڈھ ݙتا ڳئے۔ اوندے بعد سندھ اچ ونڄو، سندھی دے بعد سب توں وݙی زبان سرائیکی ہے، لیکن او سندھی نال محبت کریندن، او سندھی لکھویندن، سرائیکی لکھویندن۔ اوندے بعد سارے وسیب اچ آ ونڄو تاں بس کوئی کیا ہے تے کوئی کیا ہے تے کوئی کیا ہے۔ ہݨ جیڑھا کجھ تھیوݨا تھی ڳئے، ہݨ ساکوں کٹھا تھی تے اپݨے حق واسطے لڑݨا پوسی۔ ہݨ اے صرف لاہور یا پنجاب، جے کوئی اپر پنجاب نہ، پنجاب، اساں پنجاب، لوئر پنجاب کائنی، اساں سرائیکی ہیں۔ اے صرف ناں دے مسلمان ہن، ہر ݙو نمبر دھندا انہیں کول ہے۔ انہیں زمینیں دے قبضے کرݨے، بدمعاشیاں کرݨے، ہر شے کرݨی ہے۔ ہݨ تھل، چولستان دیاں زمیناں مکیاں تاں ہݨ تھل شروع تھی ڳئے۔ سوچ انہیں دی اوہا آندی پئی، اولا نسل جو رنجیت سنگھ دی ہن۔ سب توں پہلے تاں ایندے واسطے ساکوں کٹھا تھی تے، ہک کوش تھی تے، اتھوں دا پنجابی ہے، اتھوں دا اردو سپیکنگ ہے، راجپوت ہے، بلوچ ہے، سرائیکی ہے، یا جتنی وی زباناں ٻولیاں ویندن، کٹھے تھی تے ساکوں احتجاج کرݨا چاہیدا ہے۔ سب توں پہلے تاں میں ریکویسٹ کریساں کہ بہاولپور اچ چیمے دے گھر دے کول لازمی اوں تے پریشر پایا ونڄے، ادروائز او اتھاں پاݨی بند کیتے کھڑے، لوکاں دیاں زندگیاں عذاب بݨی کھڑے۔ اوندے بعد لاہور دا یا اسلام آباد دا ہک چکر لازمی ہووے۔ کرونا ویکسین چوری کر ڳئی۔ جی ہاں۔ او تاں چلو ݙیکھو سئیں، ہر شے، اوندے علاوہ کرونا تاں تساں یاد ہے کہ ہر پروگرام، ہر شے تھیندی پئی ہے۔ ہے سئیں؟ رائے ونڈ دے اجتماع تھیندے پن، مجلساں تھیندیاں پن، پتہ نہیں کیا کیا تھیندے پن۔ تے ساݙے واسطے مطلب اڄ جیویں مظفر خان شہید دے مزار دی چابی نہیں کھولݨ ݙتا۔ اے بدمعاشی ہے، ساکوں ساݙے اپݨے گھر اچ نہیں وڑݨ ݙیندے۔ اے تاں حالات ہن۔ اوندے بعد شوکت مغل سئیں دا ایہو ہے کہ او ٻہوں وݙے ساݙے سرائیکی دے لکھاری ہن، مفکر سرائیکستان، 60 کتاباں انہیں لکھیاں ہن۔ ہݨ ایندے وچ سب توں زیادہ جیڑھا افیکٹڈ ساݙا طبقہ ہے، او نوجوان ہے ساݙے وسیب دا۔ پڑھے لکھے نوجوان ہن، اݨ پڑھ ہن۔ ہݨ میکوں ڳالھ نکلدی ہے، معذرت کریساں، کہ دریا ساݙے کنوں گزردے ہن، زرخیز زمیناں ساݙیاں ہن۔ پورے پاکستان دا شمالی علاقہ جات، کے پی کے، افغانستان، چائنا ہو ڳیا، اسلام آباد، کشمیر، سڑکاں ساݙے کولوں ویندن، مظفر گڑھ میانوالی روڈ، انڈس روڈ، اے ݙوہیں ساݙے وسیب وچ ویندن۔ ٹھیک ہے، ایکسیڈنٹ تھیندن، لیکن ساݙے رناں کہیں ویلے کراچی اچ ماسیاں بݨیاں ودین، کہیں ویلے اسلام آباد ماسیاں بݨیاں ودین، کہیں ویلے لاہور بݨیاں ودین، نوجوان بھٹکدے ودین۔ کوئی مطلب ہے کہ پاکستان دی وݙی قوم ہی اساں ہیں۔ وسائل ہی ساݙے کول ہن۔ اساں اوہا کپاہ وچیندے ہیں اکتوبر اچ، نومبر دسمبر اساں فیصل آباد ونڄ کے اوندے تے ٹیکسٹائل تے مزدوری کریندے ہیں۔ ٹیکسٹائل ملاں اتھاں کوئی نہیں، سہولیات اتھاں کوئی نہیں، گندم اساں ݙیندوں، کپاہ اساں ݙیندوں، زمیناں ساݙے کنے ہن، پاݨی ساݙے کنے ہن۔ پنجاب صرف 250 کلومیٹر ہے، اوکاڑہ توں لاہور، فیصل آباد توں لاہور تے گجرات توں لاہور، ایہو پنجاب ہے بس۔ باقی سارا ڈھونگ ہے، اصل پنجاب ہے سکھیں کنے۔ ٹھیک ہے، اوندے تے اے ہے کہ میں ریکویسٹ، درخواست کریساں کہ کٹھا تھیوݨا چاہیدے۔ جب تک اساں کٹھے نہ تھیسوں، بکھرے رہسوں، تاں ایہے حالات تھیسن۔ باقی اکثر لوگ آہدن جی، اتی تاں پارٹیاں بݨی ودو، پاکستان جلے بݨیا ہئی، کتی پارٹیاں ہن؟ قائد اعظم دی ہئی تے او ٻی ہئی تے او ٻی ہئی تے کانگریس ہئی تے فلاں ہئی تے فلاں ہئی تے مولویں دے ہن۔ لیکن سرائیکستان، پاکستان کئیں بݨایا؟ پاکستان مسلم لیگ نے۔ ایویں ہی اساں کٹھے تھیسوں، کوئی ہک جٹ تھیسوں تے ساݙا کم تھیسی۔ اوندے علاوہ اس وقت سب توں وݙی ذمہ داری نوجوانیں تے ہے، جنہاں کوں نوکریاں نہیں ملدیاں، جیڑھے ٻاہر دبئی، وسطی ایشیا اچ ونڄ کے مزدوریاں کریندن، دھکے کھاندن، بلڈنگاں توں ڈھاندن، موت دے منہ اچ ویندن۔ تے اے ݙسا ݙیواں کہ اوندے بعد، انگریز دے بعد ساݙے تے فیوڈل لارڈز آ ڳئے، جاگیردارانہ نظام آ ڳیا۔ ول اوندے بعد مریندے، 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 ول ساݙا میریں ساکوں اتنا بزدل بݨا ݙیندن۔ ابا نہ ونڄیں، نانگ ٻیٹھے دیوار تے، ٻاہر نہ ونڄیں، نانگ ٻیٹھے، ٻلی چا ویسی، کتا چا ویسی۔ او جیڑھے اساں ٻلی کتے کوں ݙرسوں، اساں اڳوں بندے نال ٻاہر ونڄ تے کیا لڑسوں؟ اے وی ساݙا ہک المیہ بݨ ڳئے۔ کیوں؟ او ہک ݙر ہوں لے سکھ نے، انگریز نے، اوندے بعد تخت لاہور نے ساݙے لوکیں ٹرانسفر کیتے۔ جتنی وی بیوروکریسی پاکستان بݨی ہے، ملی ہے، جتنی وی ساکوں فوج ملی، ساری انگریزیں دی تربیت یافتہ ہئی۔ تے اوہو مائنڈ سیٹ اڳوں ٹرانسفر تھیندا پئے۔ بے شک مسلمان آ ڳئن، اوہو نا اسرائیلی تے یہودی قبضے کریندن اسرائیل دی زمین تے، آہدوں سی یہودی ہن گندن۔ ساݙے تاں مسلمان اسلام دے ناں تے قبضے کریندن زمین تے۔ ساݙے کنے نوکریاں کائنی۔ جتے ہݨ بی زیڈ اے ونڄو پئے، سارے ٻاہر دے پروفیسر ہن، سارے ٻاہر دے لوگ ہن۔ بس درجہ چہارم ودے تے کلرک ودن ساݙے ملتان دے۔ اساکوں آہدن سی تساں دا سکوٹر ہے، ایں ہے۔ میکوں کینا پتہ ہے کہ میکوں اے علم ہے جلے میں یونیورسٹی اچ ہم بھئی میں سرائیکی ہاں، میں ڈی جی خان پڑھیا، ولا فیصل آباد ڳیا، پنڈی وی ڳیا، اتھاں ڳئے فیصل آباد زرعی یونیورسٹی اچ۔ اتھاں ساکوں پتہ لڳے بھئی اے گجر ہے، اے ارائیں ہے، اے فلاں، اے فلاں، اے فلاں ہے۔ تساں بھئی کتھوں ملتان سکوٹر ہے، ساکوں اتھاں سکوٹر سݙیندے ہن۔ بھلا میرا دماغ خراب، اے ساݙا کیا تھیندا پیا، اساں کیڑھی دنیا چ آ ڳیوں؟ خیر، اللہ سئیں جان چھوڑی، اتھے ملتان ہے، آہستہ آہستہ اللہ سئیں ول دماغ ایں پاسے پھیر ݙتا۔ کافی مسائل ہن، ٹھیک ہے، تے سارے کوں ایہا درخواست ہے کہ اتحاد کرو، اتحاد دے بغیر کݙہیں اساں کامیاب نہیں تھی سڳدے۔ مہربانی۔ شکریہ سئیں۔ اے میݙے علم دے مطابق ملتان تے سکھیں دے جیڑھے ہن، او ست حملے ہن۔ اور پہلے تے حافظ جمال اللہ ملتانی نال رہ ڳئے ہن، جنہیں او فوت تھی ڳئے ہن، انہیں دی یوم وفات وی 2 جون ہے۔ اوندے بعد سکھ طاقت وچ آئن اور فتح کرݨ دے بعد اتھاں بے شمار ظلم تھئن، لوٹ مار تھئی ہے۔ ایون کہ جیڑھے کھوہ ہن پاݨی دے، او عورتیں ٹپے مار تے اپݨی عصمت بچاوݨ واسطے ٹپے مار ݙتن اور او بھریج ڳئن۔ اور جیویں تساں ڳالھ کریندے پئے ہاوے کہ یقیناً اپݨے لوگ وی ہن جنہیں خان مظفر خان نال غداری کیتی۔ ایئں بہاولپور دے نواب، او وی رنجیت سنگھ نال تھئے، ایئں ڈی جی خان دے کجھ ہن، ایئں مقامی لوگ جیڑھے سردار تمندار ہن، جنہیں کوں اپݨی زمینیں واسطے، اپݨی جائیدادیں واسطے، او وی سکھیں دے نال تھئن۔ اور خاص طور تے عبدالصمد بادوزوئی، جیڑھا جو بکھر دا حکمران ہا، او نال تھئے اور ہوں نے غداری کیتی ہے۔ بادوزئی نے سب توں زیادہ اوہو افیکٹو تھئے تے سقوط ملتان عمل اچ آئے۔ اور کل عالم اچ جیندا راہسی، جیندا ہے ملتان۔ کل عالم اچ جیندا راہسی، جیندا ہے ملتان۔ ہر پھیری اے کستا رہ ڳئے، وکیا نہیں ملتان۔ ملتان اپݨی 5000 سالہ تاریخ کنوں دنیا دا واحد زندہ شہر۔ میں ہݨ گزارش کریساں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے ڈویژنل صدر سئیں شعیب نواز بلوچ صاحب ڳالھ کریسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی قابل احترام بزرگو، دوستو، السلام علیکم۔ جیڑھے قوماں اپݨے ہیروز کوں یاد رکھین، ہمیشہ کامیابی انہاں دے قدم چمدی ہے۔ ساݙے نواب مظفر خان شہید ہیرو ہن، انہاں دے نال ساݙے بے شمار ہیروز ٻئے ہن پئے، شوکت مغل صاحب ہن، دل نور نور پوری صاحب ہن، افضل مسعود صاحب ہن، ایویں بے شمار دوست ہن جیڑھے تحریک دے وچ ہن ساݙے، اڄ ایں دنیا تے کائنی۔ اساں انہاں ساریاں کوں خراج تحسین پیش کریندے ہیں۔ بالخصوص جناب مظفر خان شہید کوں اساں خراج تحسین پیش کریندے ہیں۔ اور اوندے نال اساں اے جیڑھے ساݙے بھیݨیں آئے ٻیٹھن، ساݙی تحریک دا حصہ بݨے ہن، میں انہاں کوں سلام پیش کرینداں۔ اے ساݙا تحریک دا حصہ ہن پئے۔ انشاءاللہ اے وی ہمیشہ تاریخ دے وچ یاد رکھے ویسن۔ جیویں اساں اپݨے ہیروز کوں یاد رکھیندے ہیں، اونویں ساݙے دھیاں بھیݨیں وی انشاءاللہ ہمیشہ یاد رکھے ویسن۔ تاج لنگاہ صاحب دی روح اڄ بڑی خوش ہوسی کہ میں فرزند سرائیکستان جیڑھا بݨایا ہئی رانا فراز نون صاحب کوں، او میں صحیح چݨیا ہئی۔ اڄ او تحریک کوں سنبھالی کھڑن۔ میں رانا صاحب کوں وی سلام پیش کرینداں۔ بہت شکریہ، بڑی مہربانی۔ تے بلکہ سیاسی کم وی نال نال کیتے۔ میں ہݨ گزارش کریساں، ساݙی خوش قسمتی ساݙے درمیان اشرف پٹھاݨے خاں موجود ہن، انہاں کنوں کجھ سݨسوں۔ سئیں اشرف پٹھاݨے خاں۔ نعرہ سرائیکی۔ جیوے سرائیکی۔ سارے دوستوں کوں السلام علیکم۔ میں خان صاحب پٹھاݨے خاں دا ہک کلام ڳایا ہویا تہاݙے سامݨے پیش کرنا۔ چیݨا ایں چھݨیندا یار، وڄے اللہ والی تار، وڄے مرشد والی تار، بابے بلھے شاہ دا کلام۔ کن فیکون فرمایو جݙاں، اساں کول تہاݙے ہاسے۔ خوشی آئی رل کٹھے ٻیٹھے، اساں پھاتھے پھاسے ڳیوسے۔ نفس پلیت پلیت کیتا، نفس پلیت پلیت کیتا، اساں اصل پلیت نہ ہاسے۔ فرقت خیر خراب کیتا، نہ تاں ذاتی ہاسے خاصے۔ چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار، او چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار۔ وڄے اللہ والی تار، وڄے مرشد والی تار، وڄے سائیاں والی تار۔ او چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار۔ پہلے اکھلی صاف کراویں، پہلے اکھلی صاف کراویں، روڑا مٹی دھوڑ ہٹاویں، پھر اکھلی وچ چیݨا پاویں، چھڄ صبر دا رکھیں تیار۔ چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار، او چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار۔ واہ واہ۔ انگلیاں دے وچ چُبھن چھلے، انگلیاں دے وچ چُبھن چھلے، باری مولی مول نہ ہلے، جے نہ چھݨیوں لڳسن کھلے، او نہ رکھدا پالو دھار۔ چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار، او چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار۔ کاں حرامی چھڑݨ نہ ݙیندا، کاں حرامی چھڑݨ نہ ݙیندا، اڳاں پیچھاں جھٹ مریندا، کیتا کم خراب کریندا، اݙ جا وچ پلکار۔ او چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار، او چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار۔ بلھے شاہ نے چیݨا چھݨیا، بلھے شاہ نے چیݨا چھݨیا، چھݨ خاوند اڳے دھریا، تاں ہی ٹھاندن ہار سنگار، تاں ہی ٹھاندن ہار سنگار۔ چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار، او چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار۔ او وڄے اللہ والی تار، وڄے مرشد والی تار، وڄے سائیاں والی تار۔ او چݨا ایں چھݨی دا یار، چݨا ایں چھݨی دا یار۔ بہت خوب سئیں، بہت خوب۔ ماشاءاللہ سئیں۔ اساں جھوک ٹی وی دے سی ای سئیں رضوان قلندری دے وی تھورائت ہیں کہ او ہر سرائیکی تقریب دی کوریج کریندن اور انہاں دا اڄ کل پروگرام چلدا پئے۔ آؤ وسیب دی ڳالھ کروں، ہر جمعرات ہوندے، اوندے وچ میں چاہساں کہ دوست بھرپور شرکت کرن۔ ڳالھ مہاڑ دا پروگرام ہوندے 2 گھنٹے دا۔ ٻہوں شکریہ سئیں رضوان قلندری صاحب۔ دوستو، اگر اساں کہیں وی تحریک دی ݙیکھوں یا تنظیم ݙیکھوں، کوئی چیز وی ݙیکھوں تاں اوندے وچ خواتین دا کردار ٻہوں اہم ہے۔ اساں عالم اسلام کوں ݙیکھوں تاں حضرت خولہ، حضرت اسماء، انہیں دے ہوں زمانے دے کردار، اور اگر کربلا دے واقعے کوں ݙیکھوں تاں حضرت بی بی زینب اور حضرت بی بی سکینہ، انہیں دا کردار۔ ایئیں ہندوستان اچ آؤں تے رضیہ سلطانہ اور جھانسی دی رانی، اور مغلیں دے وچ آؤں تے نور جہاں۔ ایندے علاوہ اگر تحریک پاکستان اچ ݙیکھوں تے بے شمار کردار ہن خواتین دے بغیر جیڑھی تحریک نامکمل ہئی۔ فاطمہ صغریٰ ہووے جنہیں جھنڈا لہرایا، اور اساں سمجھدوں کہ سرائیکی تحریک اچ وی خواتین دے کردار دے بغیر تحریک ادھوری ہے۔ میں شکر گزار ہاں کہ سرائیکستان ڈیموکریٹک پارٹی اچ ڈھیر سارے خواتین کم کریندن اور انشاءاللہ انہیں دی محنت رنگ لیسی۔ میں گزارش کریساں محترمہ رافعہ ملک صاحبہ، سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی سٹی صدر ملتان، ایں موقع تے ڳالھ کریسن۔ اور اڄ جیڑھا کہ مظفر خان شہید دے بارے چ اساں سب اتھاں کٹھے ہیں پئے، تے میں اے آکھساں کہ 1818 دے وچ جیڑھی جنگ تھئی اور انہاں نے ثابت کیتا کہ رنجیت سنگھ نے جیڑھا کہ آ کے ملتان دے وچ حملہ کیتا اور اوندے بعد مظفر خان شہید نے اور انہاں دے بیٹیاں نے مقابلہ کر کے اپݨی جاناں دا نذرانہ پیش کیتا اور شہید تھی ڳئے۔ اساں اڄ دے ݙینہہ 2 جون کوں یوم سیاہ دے طور تے منایا ونیندے اڄ اے ݙینہہ، اور اڄ اساں اتھاں کٹھے ہیں پئے کہ اور انہاں دی یاد دے وچ اساں خراج تحسین پیش کرینے ہیں، جیویں کہ ماشاءاللہ سارے سینئرز اڄ سویرے 10 وڄے دے نکلن اور انہاں دے جگہ جگہ دے اُتے رنجیت سنگھ دے پتلے ساڑے ڳئن، جیڑھا کہ رنجیت سنگھ دے اُتے اساں خواتین وی لعنت بے شمار بھیجینے ہیں۔ اساں انہاں دے جیڑھے پیروکار ہن پئے، اساں انہاں تے وی لعنت بھیجینے ہیں، جنہاں نے مظفر خان شہید دے اصل جیڑھے قربانیاں ہن انہاں کوں لکا کے سازشاں دے تحت، اور ساݙے جیڑھے مظفر خان شہید ہن انہاں دے جیڑھے قربانیاں ہن انہاں دی شہادت کوں لکایا، اور ماشاءاللہ نال ساݙے وسیب دے جیڑھے ہیرو ہن پئے، فراز صاحب، انہاں نے انہاں کوں سب دے سامݨے ظاہر کر کے آوݨ والے نوجوان نسل کوں اے پیغام ݙتے کہ انہاں ہیرو دے کجھ کامیابیاں ہن پئے۔ انہاں دی شہادت ہئی پئی، دھریجہ صاحب وی وچ شامل ہن۔ اور میں کہ جیڑھا کہ انہاں کوں خراج تحسین اساں سب خواتین دی طرف کول وی پیش کریسوں۔ اور اوں توں بعد میں اے آکھساں کہ اے ہیرو ایسے ہن پئے، اے حکومت کوں اپیل ہے پئی کہ انہاں دی تاریخ دے وچ انہاں دا ناں لکھا ونڄے، انہاں دے قربانیاں لکھے ونڄن، انہاں دے شہادت دا ٻالاں کوں سلیبس وچ شامل کرن تاکہ ساݙے نوجوان نسل کوں پتہ چلے کہ انہاں دے قربانیاں کیا ہن اپݨی ماں دھرتی واسطے۔ اور اوں توں بعد تاج لنگاہ توں گھن کے ظہور دھریجہ صاحب، فراز صاحب، انہاں دے جیڑھے قربانیاں ہن پئے، میں سمجھساں اے وی ہک ہیرو توں گھٹ کینی۔ جیویں کہ ماشاءاللہ تہاݙا نام ہے کو نعیم ڈاہا صاحب ہن پئے، اے سب مشرقی صاحب ہن پئے، اے جتنے وی ہن پئے، اے وی ہک ہیرو توں گھٹ کینی کہ سرائیکی وسیب دی جنگ لڑدے پئن۔ اور انشاءاللہ صوبہ سرائیکستان اساں گھن کے رہسوں۔ اور صوبہ سرائیکستان جیڑھا کہ 100 ݙینہاں دا وعدہ کیتا ہئی، اساں ول حکومت کوں یاد ݙیویسوں، اڄ 700 ݙینہہ تھی ڳئن اور ساݙا صوبہ سرائیکستان نہیں بݨا۔ سیکریٹریٹ جیڑھا کہ عارضی پین کلر ساکوں ݙتا ڳئے، ساکوں پین کلر نہیں چاہیدا، ساکوں پورا صوبہ، آئینی صوبہ چاہیدا ہے اور صوبہ سرائیکستان چاہیدا ہے، نہ کہ ساکوں جنوبی پنجاب چاہیدا ہے۔ اساں صوبہ سرائیکستان گھن کے رہسوں، جے تئیں رات اندھاری رہسی، جنگ اے ساݙی جاری رہسی۔ اور ہک واقعہ ݙسیندن کہ پہلی اور ݙوجھی جون دی درمیانی رات او بہاؤالدین زکریا ملتانی دے مزار تے او عبادت کریندے رہ ڳئن، مراقبہ کریندے رہ ڳئن، دعا منگدے رہ ڳئن کہ اے عذاب ٹل ونڄے۔ اور جیں ویلے انہیں دی نندر آہدن اکھ لڳی ہے تے دربار اچ ہک سیاہ کہ اسی I am Saraiki. الحمدللہ، اس توں 2 سال پہلے میں ورک کیتا اس دے اُتے۔ ول رانا صاحب نال ملاقات تھئی، انہاں نے ذمہ داری ݙتی میں سرائیکی سٹوڈنٹ کونسل کوں۔ الحمدللہ تنظیم ساݙی مکمل تھی چکی ہے۔ ہݨ اس ٹائم انگلش ڈپارٹمنٹ وچ تساں ونڄ تے پچھ سڳدے ہو، جیڑھا سرائیکی ہوسی، او کہسی کہ میں سرائیکی ہاں۔ الحمدللہ اساں ڈپارٹمنٹ وچ اجرک وی پا تے ویندے سے۔ تاں ہک چیز میں جیڑھی نوٹ کیتی ہے کہ جیڑھا ماضی ہوندا ہے، تساں ماضی دے ماشاءاللہ ٻہوں اچھے اچھے، زبردست چیزاں بیان کیتی ہیں، بہادراں دی بہادری بیان کیتی ہے۔ لیکن میں ہک چیز آکھیساں کہ جیڑھا تجربہ ہوندا ہے، اوندے توں انسان کوں سکھݨا چاہیدا ہے۔ تجربہ اچھا وی تھی سڳدا ہے، تجربہ برا وی تھی سڳدا ہے۔ آپاں اپݨے بہادراں کولوں جیڑھا تجربہ سکھݨا ہئی کہ جرات، ڈٹ ونڄݨا، کہیں دے اڳوں جھکݨا نہ، او اپݨی اکثریت جیڑھی ہے اپݨے وسیب دی، او بھل چکی ہے۔ آپاں معذرت نال کہ اپݨی جیڑھی اکثریت ہے، او جسٹ تصویری سیشن تک رہ چکی ہے، اس توں آپاں اڳاں نہیں ودھدے پئے۔ میں ہک میں ݙے ݙیواں کہ میں اس ٹائم کیا مطلب کہ تنظیماں اچ رہیا۔ میں ݙو تنظیماں دا ڈویژنل صدر ہاں۔ اس ٹائم we ہامی جس ٹائم میں سٹارٹ کیتا۔ اپݨی قوم آرائیں اتحاد دا میں تحصیل دا صدر ہاں۔ اس توں علاوہ میں حکومتی جماعت پاکستان تحریک انصاف دا کوآرڈینیٹر ہاں یوتھ ونگ دا ضلع دا۔ لیکن اس ٹائم میں ہک چیز سی کہ جیڑھی دماغ اچ آئی کہ محسن، اگر توں ساریاں چیزاں کیتی ودے، لیکن اگر توں اے چیز کر تے نہیں ویندا، اپݨی شناخت کوں منوا تے نہیں ویندا، تیریاں ساریاں چیزاں ختم ہیں، انہاں دی کوئی ویلیو کائنی۔ تاں میں او چیز پریکٹیکلی، الحمدللہ، میں اسے پراؤڈلی آکھ سکنا کہ او چیز میں پریکٹیکلی کیتی۔ 6 سالاں میں اپݨے سیاسی تنظیماں، تھوڑا بہت سیاسی تجربے توں اے چیز سکھی ہے کہ اس ملک وچ ݙو چیزاں نال تساں آزادی حاصل کر سکدے وے۔ یا تاں تہاݙے کول ہزاراں لوگ ہوون جنہیں تساں قربانی ݙے سکو، تو قربانی ݙیوݨ کیتے تیار ہوون، شہادت دا جذبہ ہووے۔ ݙوجھی چیز، اگر تساں اے نیوے کر سکدے، تاں ول ݙوجھی آسان رستہ ہے کہ پارلیمنٹ دا رستہ اختیار کرو، کہ پارلیمنٹ دے اندر ونڄ تے تساں اپݨی آواز اٹھاؤ کہ جیڑھی چیز تہاݙی پارلیمنٹ دے اندر تہاݙی آواز ہوسی، او زیادہ مؤثر ہوسی۔ تحریک وی چلاؤ۔ میں ہک چیز تہاݙے سارے، میں ٹائم زیادہ نہیں گھننا چاہندا، تہاݙے سارے جیڑھے اپݨے اڳواݨ ہن، انہاں کوں میں ہک چیز، انہاں کوں پراؤڈلی آکھ سکنا کہ تہاکوں ویل ڈن ہے کہ تساں نے وسیب دے ہر گھر دے اندر، ہر نوجوان دے اندر ہک چیز پہنچا چکی ہے کہ جیڑھا شعور ہے، سرائیکی دا شعور ہے، او پہنچا چکے ہوئے۔ ہݨ صرف ہک ضرورت ہے، ہݨ آپاں کوں صرف ہک ضرورت ہے کہ آپاں پارلیمنٹ دا رستہ اختیار کروں۔ رانا صاحب پچھلی تریخاں سارے کروڑ پکا ڳئے، انہاں ہک مشاورت کیتی، اس ٹائم انہاں کوں ساتھ دا وعدہ کیتا کہ اگر تساں او چیز کریندے وے، پارلیمنٹ دی سیاست کریندے وے، تاں اساں تہاݙے نال کھڑوتے ہوسوں۔ باقی وی پچھاں ہک تقریب دے اندر وی چلدا رہیے کہ پارلیمنٹ دی سیاست کرو۔ میں ول ہک درخواست کریساں، میرا کوئی تجربہ کائنی اتنا، تہاݙے سارے سامݨے میں بالکل کشے کائنی، لیکن ہک چیز رکھیساں کہ ہک اگر اپݨی آوݨ والی نسل کوں سیو ہتھ ݙیوݨا چاہندے وے تاں ضرور پارلیمنٹ دا رستہ اختیار کرو۔ شکریہ۔ جیں ہوسن انشاءاللہ او ہولے ہولے ختم تھیسی۔ میں ہݨ گزارش کریساں سائیں خادم حسین مخفی صاحب کوں اوسن تے تہاݙے نال اڄ دے حوالے نال۔ انہاں نے ساکوں دعوت ݙتی اور ڳالھ بات دا موقع ݙتا۔ ڳالھ بات میری کیا ہوسی، میں تاں ہک شاعر ہاں، میں چھ ست کتاباں چھاپ